بس كنا في كنا وذاك قاعد تولي لو انا جزول في الاول نصف في سون سهله بين الثديات اذا هنا كنا نلقاو نغمه زال غاد نوال سقار دش نرى سارتين تمورث الجزائر اين كي لان ثمين وصدني اني اسقي ادن غال يعني اتص اي مضبرني شذرني دي تفانو ما نيجي يعني نقول هذه تمورث الجزائر توال نهضرن سقار دش نرى سارتي ما تشفى وما نيجي قاعد نهضر ضعف مسا لويزه حنون تنقرا تاجي وشافير يخدمن يديناني وكن ذا لوان تراث مورث يعني ذا فون تمورث الجزائر راهو قال يحكم مني لقى هذا الدين ان راه سارثي لقى هذا الدين ان راه نتغامس هذه تمورث الجزائر وكن وكذاك قد شند قلنا لقى سارثي قد هضر على الدينين ذا شو تمنين ذا شو تحلفون امش انا نبدل تسويات على ضغا مازال كان زمان الدنيا مازال ست شهور كان يعني ثراني نتسلويث ايدي ثدون مليون حسب راه ثلاث شهور يعني قلق الدينين الى قد فذون دعايات ستيرا دونك انا ساقي ولاش هاش ماكيت الصح ان راكي غلاق يا كنا نغلق يعني يا ولي نطق كنا ثوانا على الحبس ولا ندينا اول كان نظام مزيان ديال الفيسبوك مثلا فان ديما نسند ديال الحباس دنو على ساقي هي مي قوان قوالي مسلايين قوان وكاد يدي يستولى نهار مسال تاقي يوا كنا ديال الديو انا راه سارثي وكنا نهضرني مذانين يوا كنا دوغان اللي شافرني يوا كنا وكاد خدمة سارثي ادمري لنا كذو كذو ادمري لي كونفيرونس ادمري لي ميتينغ ادمري جمويع الشتاقي ديك سوال وجدود شحال وياكي غاساكي لنا جدود يسوال يعني سوذ من النظام وذ ما غادي يسول شحال من سنين يا كي ثورا معنا القسم دي بولطبون كل شيء غلق كنا تزرام ياك وكنا تيد نقارم كل اس الساقي دنو غالي مي مس مضبر لو كافر الار ان دي فون مضبر لو كافر لو اف ال ان يفاغ لاينير ساحلي يفاغ بنقرينا يفاغ وين حماس يفاغ عثماني يفاغ لويزا حنون تفغد يعني اكو كافر فرونت سمانه ياكي سوال يوكين يلق الميعقال الى قد يقوى يعني وانا راني ندخل الى قد يعقل وكذا ثمثلنا خطر فرنسا الجزائر اما كن يعني ذي ثليسي نس الا غطس الفاطل الا غطس بوين شفيحة رايق زمرن اذياخ ثمورث الجزائر دونك هي الى قد الميعقال الى قد معوان فوالا هسا قد نغالا كنت نبقاو لنا غير مسال تاقي امشي الى قاتلي امشي الى قاتلي ديالي بونير سارتينا يعني بونير نتغامس ذي ثمورث الجزائر نتغامسا بلا العظيم هذا عبد الرحيم نلقاونا ما صار زقيمة مرتا يتقن لي ما صار زقيمة مرتا زول فيك العسلامة مساء الحسين زول كي غادي توالين زول دعنا يبقين لي زانفيتين ثاني ميرث ارزقي مس خلف سعيدي ولا انت انا مستوي السعيدي زهر ميلي مازال مس خلف سعيدي مازال مس طريق بريك الى يدنا انت هذا مع الناس ديال السرتيف طريق بريك زول فلك العسلامه زول الحسين زول فلاونا زول كي غادي توالين عسلامة ثاني ميرث نعم خلاف سعيدي ولاد انت هذا مستوى سرتك ندنيا غير بوضي دنا مس خلاف سعيدي يزول فلك عسلامة مس خلاف سعيدي مازال لا داك نعاود دي سلاره واقيلا اد الفدوغ مس الطريق بريك شحال باقورنا كيثورا شحال نسمنا ثاقين هضر ضعف تمثال ثاقي يعني الاوان ولكن هذه الديوان انا سارثي انا نتغامسه يعني الشون بوليتيك لو شون ميدياتيك اللي تمول في الجزائر اتصيدي السول نهار تمثال ثاقي معناهم انا كاثين كنت والله هذاك الدنيا خويا راهي مدن بدا فغانك سمانه ياكي فغانك وهضرنا بو باختو دونك ويروح على وهران ويروح على الجلفه ويروح على تيبازا ويروح على عند فلا ويهضر ديال الجزائر ولا لو اف اف اس داغون او شيش يوسف في دي لاشين في ديزاين الوطنيه دونك عرضتي بلاطو تيلي شحال ياكي ولاش لي بلاطو في ديزاين وانت مورث الجزائر هضرت كنا في الماضي امشي زمان انا عارف مسال تاكي مس طريق بري ترى من ولي بدانا تفهوني سورتو ولي كان كبارن دي اونتار كيبي دو بوزيسيون اتسعدين فيريتيفلي تيليزيون اوفيسيال اي اوسي تيليزيون لي كانو دو ليتا دونك نسمعنا دلينيا سلا الى فدو دون بتيت اوفيرتور دي كانو ديكسبرسيون تري تري تيميد سورتو مانوالي كبارن
des deux positions, qui demandent des petites rencontres, des petites sorties avec la société civile. Donc, il y a une petite ouverture timide des canaux d'expression, mais machin d'ailleurs quelqu'un est grand ou deux zaires, machin d'ailleurs grand et certaines, machin d'ailleurs grand et chavarin, et bien aini rabbin sawal, chalagin sawal dans l'ouverture de tous les champs d'expression, notamment le champ politique et tout. إيه بصحيح على مثلا برايك السوالم من المدينة والحاجة يعني أماكن لا وجد قارن لك يعني القراية يجينا لك تراجي بعد الميديا هضري ونسول دار ثم سنة يمكن يعجب على الحال أي غير يعني يمكن يعجب على الحال بارس كيف كد سي الجهن بويجي نغامي في مرة شيت برا الدين بقى شحال ويجي تصور انك الى قضيه ديال الشون بوليتيك الى قضيه ديال لي بريالابل الى قضيه ديال الشون بوليتيك الشون ميدياتيك بعد اسمي دنا لويزا حنون الساحلي العثماني لو اف ال لو ار ان دي بعد اش قارن ويض قارن يغار ماشي ويجي ويجي خد خداشين ويجي ما سيلي اون بوتي اوفرتور نكون نقارد كي ديون اندا اندا يعني كان الاكسبريسيون ديال سيول كي نضر هاد الهضره ديال السد في غاري وتفكي في تيونينو في سيرتانين اكني توالي دونك او كونترار ما الا سي يا اون بيتي اوفرتور كو سو سوا تيميد او با il faut profiter de cette ouverture, il faut oser dire ses opinions politiques sincèrement et clairement, même avec toutes ces mesures encadrantes, il faut toujours oser et il faut aller vers une véritable ouverture de tous les champs d'expression. À part Mefken, ils n'ont pas le courage, ou bien ils attendent d'autres offres politiques, ou bien d'autres initiatives politiques. Toute ouverture. Même si un nano canal d'expression, il est le bienvenu, car depuis 3 ans, Aklaranti est dans des mesures très encadrantes, surtout ces derniers temps, nous vivons une véritable impasse politique, économique et sociale. هنمرث طريق قم يذنغ يوضيذنغ مس خلاف سعيدين مازال مس خلاف سعيدي الو الو وي مي هاي لي با ديسپونيبل سامبيلا اين سيد سولف مس خلاف سعيدي اسكو سريض يذنغ على ما عليش نروح على ارزقي ممرت وقبل تفكا تسقسي نروح كندا نسال الوالي لا فيديو واكي ان بطريقه يعني وجد جبهه المستقبل الساقي كان تورا كان يديفا صور تبون بشرف استقبال من طرف السيد رئيس الجمهوريه بناء العطلبي تمثيلا لجبهه المستقبل وكرئيسا لها اين استمعت بامعان لمستوى الاصلاحات التي تعيشها الجزائر اليوم في كنف السلم والامن والطمانينه هذه الإصلاحات التي نالت ثقة الشعب الجزائري في برنامج السيد رئيس الجمهورية وهي اليوم تتجسد يوما بعد يوم في إطار الجزائر الجديدة مرة أخرى نحن نؤكد على أهمية هذه الإصلاحات ونثمن المكتسبات التي تعيشها الجزائر اليوم والجزائر تخطو خطوات نحو مسار بناء جمهورية جديدة تحتفي بالماضي والذي نلتزم به وتثمن مكتسبات الواقع اليوم مناشدة للمستقبل
مرة أخرى نحن فخورين بصدق بالمواقف الخالدة والمشرفة للدولة الجزائرية بالنسبة للقضايا العالمية وللحركية الدبلوماسية التي تعيشها الجزائر اليوم. هذا إن دل عن شيء فإن يدل بأن الجزائر استطاعت أن تسترد مكانتها على الصعيد الدولي. نؤكد على أهمية الإصلاح ونؤكد مرة أخرى على التمسك بالاستقرار وبالاستمرارية خدمة للوطن وخدمة للمصالح العليا التي ضحى من أجلها الشهداء والمجاهدين. نؤكد أن جبهة المستقبل ستكون سند قوي لمسار الإصلاحات وسند قوي ملتزم بتاريخ الجزائر وبحاضرها وبمستقبلها. بشرف بس ارزق ممرت سريضا سد مس بوتريكاش يقار الاصلاحات ثقه قلانجه الشعب اكذ سلوين تمورث تبون الجزائر الجديده مي سورتو وقبل هذه فاك انيش نكون قلا هذاك الاستقرار والاستمراريه انه تقول الاستمراريه يعني بوتفريقه قبل ان بلي ك امزنا كينا دي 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 فون مسلين دراف لوفيرتور بوليتيك إلنا كجتورا وجين مرة كلنا كان للسوتيان من بوتفليقة في 2014 نحن 2019 فلسي عزون دومون دي السنكي موندا غيرنا لان دي سوتيان نتبونا بري بدا شو كان نتبونا بري إلا تو فرمي ممو جيني أكسيسين دونك إلا فرمي لشون بوليتيك بور تول موند مم للسوتيان جيني تورا يغال يحفسيسين فلا جو بانس سكي سباس اكتوالمون سكو يا يون بريباراسيون دو نسل موندا جيني وفيزيدنسيال إلينا le mois de décembre. Donc, tu vois, quand même, elle a guerre de 10 mois à peu près. 10 mois, donc, ils sont en train de préparer. Ils ont donné le feu vert à la partie guinée politique de Havard. Je pense que c'est une ouverture politique limitée, qui est uniquement limitée à ces gens, à ces parties de l'Alliance. Dans quelques mois, il y a un candidat, dans 3 mois, 4 mois, elle va annoncer sa candidature. Mais vraiment, c'est la préparation du terrain. Ils sont en train de préparer le terrain pour une certaine éventuelle ouverture. Ils ont reçu le feu vert des dirigeants du pays, ça veut dire des institutions, des instances gouvernantes, le vrai pouvoir, et aucun d'avant. C'est une forme de préparation de quelque chose de préparer. On va ouvrir un petit peu les médias, les partis guinéens. Je ne pense pas que l'opposition réelle va être intégrée. Elle va pas être l'opposition réelle va continuer à être réprimée, telle que par exemple le RCD, telle que par exemple certaines personnalités politiques de l'opposition, des associations. Des droits de l'homme, par exemple, des forces des droits de l'homme, c'est-à-dire toutes les institutions, tous les partis qui demandent le changement de régime vont pas être acceptés. Donc il y aura, je pense à mon avis, c'est-à-dire une ouverture limitée à des alliés du pouvoir qui vont discuter ou nécessaire le hasal sahli le wagnin qui sera كثيرا le مستقبل واربع كاينين نسمعك مره la société d'armée civile est pro le pouvoir pour qu'on prépare les élections pour se donner une petite légitimité à gagner entre parenthèses moi je ne me donne pas cette légitimité. Mais pour se dire comme quoi, voilà, il y a un débat politique et voilà, donc qui a caractérisé la campagne électorale. Et probablement, si le régime, si le pouvoir réel l'accepte, donner un deuxième mandat est bon, donc personne ne pourra l'enlever. Donc c'est que Madagla, nous avons un peu de temps à l'aïe, nous avons un deuxième mandat, mais nous avons un deuxième mandat.
mandat donc à Stéphane Nevin par les élections à Stéphane Nevin donc il y a des moyens pour mettre quelqu'un d'autre mais vous dites monsieur Katoura bagarres وكان المستقبل استقبال تي كونو لي داد اللي حكم دي لونطون اي فوالا دونك ما دي فار غاروس لوي تي دودا اي بو با دير اوتر شوز اي لي بور لا كونتينيتي بور لي بور لي ريفورم يخدم البريزيدون بو لوي ادي ايو دي فري دي ريفورم دونك يا ايو الجزائر تغيد يمكنيش دي تموت لي غات مورال جناس بو لوي يا كومام يا دي رياليزاسيون دونك لي دون لا لوجيك دو ريجيم فوالا اي بو با contre c'est les partis de la vraie opposition ne sont pas invités par le président ni à solliciter par les moyens d'information et c'est ça le régime il est dans sa logique ça veut dire les alliances il va créer des partis alliés à le système à les objectifs et il va continuer à chasser les vrais opposants يتسلم بس خلاف سعيد نسلي ياك مرحبا يسي يسلمك فن ميرثي العرض وسكي تسلتي بس خلاف صريق دي شافرناكي دونك فكر ذاين ثاني ده مغران تفر علينا دي الدول معنا بلا يسلي مازال ودينا راه ثاني ماذا يزوجنا على تبونا راه سكي ودينا راه يعني ماذا يلي كونديدان على وكي ثاني تعقضنا بلي تبونا الاستمراريه Oui, Ahoussin. Moi, ce que je pense, je pense que الساقين يعني تمثلت وسا انسقرد شوية فوش الوين تمرضنا دخران يشبارن تمثالين اين عنا تمثالين نتسويعة اقيني مرزر يعني ورفعيين كمان صين الطبيلن قبل ما يهجد ايمانيس يعني اشلين انتفرانين ايديث دون donc c'est pas étonnant mais chez les souhaman nomen oui mais pour moi ce ne sont pas des partis politiques mais chez les khabar akam ben grina sahli surtout sahli qui exige miras un touriste politique هذا غادي يروح ولا شيت الميت حواجن اسمرت حواجن ادي بيني مانيس ادي هضر يعني وريستحنا ولي نفتح يعني يتمسلينا كمتياني لويزا حنون باغاي يعني تروح يستقبل وسلوي ندمور تاع المجد تبون وتفقد فند بليك يلاق لازم هذه لي تيلي لوفرتور دو شون ميدياتيك مي افون لوفرتور دو شون ميدياتيك جو بونس يلاق تيلي D'abord, l'ouverture du champ politique. L'ouverture du champ politique. Maintenant, la vraie opposition, comme le RCD, comme le FFS, comme d'autres partis, Fatih Gharres, comme le parti Karim Tabou, qui ne peuvent pas, on a déjà l'agrément, ils ne peuvent pas activer ou Zmirner Al-Qadshin. دونك الى قعد نروح كم زوار لو اف اف اس اكتيفي ما تخلف لو اف اف اس ميم نهضر في الصوره هناك نسعى على فيديو نيوز او شيش ميم ديال الوطنيه يخدم الديبا في السرتيس يفك الرئيس على البوليتيك في السلطه في كل شيء وي لو اف اف اس اون كوني كوني ليستوار دو اف اف اس اون كوني ليتا دو اف اف اس اوجوردي هذا الشيء اللي داخل نمشي براي اسكن مثلا دي برا امغناسن لي كادر Il y a pas mal de cadres de partis qui sont out, qui sont à l'extérieur du parti. Et là, nous demandons que Ismis le Congrès, Khmend le Qiyada, et ça, il y a une donne, Tchorohon Zarn, Tubboun, etc. Donc, Hizbel Moustakbel, il y a pareil, Dakfef, nous n'idam, Dakfef, nous d'abou, il faut, il n'a de belik, مثل استقبل الرئيس سلوي عبد المجيد تبون
بطلب منه نتاع يطلب هذا يروح تقابل دونك يعني سلير تحس بإيمان يعني لمستوى الإصلاحات إذ تعيش ثمورتنا في كنف الأمن دا شو إدي قصد كنف الأمن دا شو الإصلاحات كاين فشو إدي قراكيني ما ننظر لليبرتي داكتيفيتي بوليتيك صندا ولا شيثن ما ننظر لليبرتي انديفيدوالي كوليكتيف ولا شيثن ثمورتنا داير دايور لي رابورتور دي وسان دي لونو يعني ناند قصحن في كان يعني يون الراي قصحن يقصح ان اذا ناند بليك لي ليبرتي سون مناسي كيت مرثنا دونك وين ثاني الاصلاحات كيني نالت ثقه الشعب ماشي سي كوا سا نالت ثقة الشعب ترى ما يلا اسكو يخدم يعني خمن تفرانين بلي كيفكاس من الشعب ثقة اسكو خمن دي سونداج بلي الشعب كيفاش يدال واحد الاصلاحات تاع عبد المجيد دبون سي دو نيمبورت كوا سي دو نيمبورت كوا اللي يخدم يمزنق وين انت الهدف يس المقصودس برك يعني يبغى غادي يدو غادي يدو الواحد دو دابويني الواحد النظام وديش دايور ان تسيد الحزب سيكون سندا قويا لمسار الاصلاحات وهي فتح مطبق رئيس حزب المستقبل كي نا با دافنيغ الحزب حزب المستقبل ليس على المستقبل في مرتنا لو كان لاني كبار سون اوبليي اوسي بارلي دو اف ال ان دو ار ان دي بور موا وي ماشي لي كبار سو سون با دي بارتي بوليتيك ايغا باسكو اكبر ان بارتي بوليتيك يعني داشو الهدف ينس داشو النضال ينس لازم يعني يسرم اكبر لازم ادي السرم ادي وطن الحكم وباش تصوت وطن الحكم تفرانين لي بريزيدونسيال ايدي تدون دونك يكبرناي جون سوي سيغ اي سارتان وترشحنا راه اغلنس ادنو غالغ التقديم تني ادنو غالغ الجزائر ني تقديم مي ما سخدف سعيدي كونترارمون شفير بيان سور اسما كي نقلا جماعه يكسر فيقني بوتفليقه هضر نضع في المارش مشروع الرئيس مشروع نحن مع مشروع الرئيس يوك يعني ويجي ولاش ويجي وسعنا على المشروع ولاش الانجازات زران بلي ولا هش ماك يعني حصلان اش ثورة الدور انت قرن الجبهة الداخلية المخاطر ذي برا الامارات اسرائيل اتسيتيرا justement c'est le même disque c'est la même chanson et dit عاودن باللي لازم انا نقوي الجبهه الداخليه ضد العدو او الاعداء الخارج تور ماشي والعدو كان شاطنا يعذون يدير ربي سنقيك مرثنا دونك pour moi ils sont en train de mentir au peuple algérien ce qui dit ben الشعب الجزائري ولسان لا المشروع السياسي ولسان لا البرنامج السياسي pour moi je ne peux pas Je ne peux pas admettre ni يعني أتنجعل أو أتنعتبر بلي كدي خبرن خدمن تسرسيت خدمن السياسة كي تمرضنا دونك ويجي دي قفافن ويجي pour moi ce sont أصحاب المصالح يا عجبا يا ربي يعني dans l'émission d'hier je l'ai bien suivi je l'ai bien écouté lorsque Abdel Majid Tebboune a parlé يعني de l'économie parallèle de l'argent parallèle دشي دينا يناد بليك اطاس الملاير شي باج ما بابل 90 مليار دولار يعني داسوردي اثنان النشاط الموازي يناد بليك ويا نكنيو نروح على الاستدانه الخارجيه نروح على الاستدانه الداخليه دشي دي قصد معناه التبييض الاموالين يصور ديني ينهبن وإذا ينهبن يوشرن يسرقن يعني يتشان أصور دين الشعب الجزائري ويا إلا قد كشمن أدادو غالن بشكل يعني أدولين رسميين دونك سي دون سو كونتكست لا سي دون سو كونتكست لا كو أدابو يبغى هذي سعدي تفرانين يدي في الدول ألوغ Quand on pose tout à l'heure, j'ai entendu Arskiman Mart, il garde la vraie opposition. Elle est où cette vraie opposition? Il est temps, aujourd'hui il est temps que cette vraie opposition, yani, l'opposition,
que ce soit le RCD, que ce soit les cadres, les anciens cadres, les militants du FFS qui sont en dehors du parti, que ce soit et d'autres, et des personnalités politiques, il a, moi j'ai toujours appelé, il a, la Constitution le permet. Il suffit de prendre des initiatives et de se rassembler et de créer le pôle des démocrates algériens. قد كانت خطاباتنا في العام الماضي محذرة من مؤامرات تستهدف الجزائر وتستهدف عموم دول مغربنا العربي ودول جوارنا في الجنوب الصحراوي أو ما وراء الصحراء. وها هي اليوم مخاوفنا بدأت تظهر من خلال محاولات صناعة التوترات على حدودنا مع دولة مالي الشقيقة ومحاولات مع دولة النيجر ومحاولات مع ما يسمى بغرب ليبيا بدعم مادي وتحريض المخابرات من جهات تنفذ أو تنفذ عن وعي أو عن غير وعي أجندات للكيان الصهيوني ولكيانات وظيفية. طريقة برايك تقيد ديسكات ثمن يعني ثمن نذافو أشحال ويقف أشحال سنة قلوس من دي بلطبونا قياني أبريل بوست حراك تقيد بوين أعذون برا ثين عوسنا نغدا ثين فغانا نغل بطل ويقادا مكون ويقلن زدخل قدش دي السرثي تزلن كيف راني كون ولاد كون ويخدم ما كون ويقادا برا سواء المروك ناض إسرائيل ناض فرنسا يعني أسكو السرثي ثمثقي من زمار تصحان في دل الأمور ذين يبانن تساديت شوفان اين كيقارو كيتساعد ما كيبقى شوفان ماشي تساديت تساديت يبدل التامورت تساديت يبنون غافتيد تينا يبنون غافل ساس تينا دياوين دي بروجي بوليتيك دياوين دي بروجي دو سوسيتي اي روحان بير اين رونيسونس الجيريان puisqu'on parle du nouvel Algérien qui n'a donné une renaissance algérienne ou bien qui va y aller vers une nouvelle république. Mais il a un rôle vers une nouvelle république, il a la nouvelle république à signifier l'identité. Il a signifié l'identité et fait يس أيامنا وجدت زائرية أم مورك شوفنا فرنسانا أمريكانا البرازيل نا لافريك دو سود يلتمور تسعة ديدونتيتي أيلين دلساس يلتمور ثنيا يوكينا يدود توجور إل سورا أتاشي أن ساتار إل سورا أتاشي أ ليدونتيتي دو سون بيي نكوني غاساكي سي 62 غاساكيني تمور الجزائر تبنى سور دو فو ديبار permanent sur des coups de force successifs d'unique gen seguin قريب ترانا دان دميسيكل ارسغيت امور توجت في مانيس امور توجير اتبنو اون فيريتابل ريبوبليك اسا اي بوت دغف خربوني تساتي طرف خربوين يتشاولي صرف خربوين اي كيبغانتي بنو في صحيتي كيبغانتي بنو في الساس اذدو كلا المانوالي كذي فرنسا البلوك اني اكتواخد منوالي مقال لا نيباس البلوك سوسياليست اسا مام هذا يورنا نزمر ان بنو ان بلوك ميوكو لا نيباس اذدو كلا نكو لي بليزيور بيرسوناليتي بوليتيك سي يكفرنا جينيان تسارتيت إجلان يخدمن الوبوزيسيون كي بل سوبوزي او سيستم هذا دوك لنا دفنون ان بلوك ايديولوجيك إنو دي بلوك كلانيك يوكينيان ان روح يسوري فغارزات
إوا كيني غاز أدن في كثير من وجدود الجزائريين إوا كيني أدنى لا كونفيونس إوا وجدود الجزائريين سويكي خدمة سارتيس سي كابار سارتيس إوا كيني أدنى لا كونفيونس أوسي إوا وجدود الجزائري سي لي زانستيتيسيون دو لا ريبوبليك ساكيني نزرى بليك لي زانستيتيسيون دو لا ريبوبليك أون بيردو بوكو دو لور ليجيتيميتي ساكيني وجدود الجزائري إلا بيردو كونفيونس أون لي زانستيتيسيون دو لا ريبوبليك ساكيني وجدود الجزائري إلا بيردو كونفيونس أفيك لي ريبريزون et une siglante, que ce soit des parlements, que ce soit des assemblées populaires du Wilaya ou bien des assemblées populaires de communales. Donc, à ce guinéen, il bout de l'année, si vous avez cru que c'est un certain Nimara, un des mêmes, تمزورة تمزورة إلى قدر ما كونفيون سيوي دو دزايرين بصح الطريقة شنو الدنيا ذا طريقة وقادك دي قرن وقادك تزال وقادنا رسالتك قامك تشيني كيف كيف لان دي ثمورث قرن ونزمير أنا أخذ ثقة على كونفيون جستو مو دقو كيو ذاقي ونزمير أنا نكشم ذي تفراني نيذيس إلى قال ما روح نيوك ثلاثة غن لابوزيسيون أقيم كي أستخدمون ثورا اسمي ديبا وجدود الجزائري غادي نشوف فيها على 19 يفوت يبدي شابار نكو ديفون سافريد يبدي سارتان نكو فون سافريد سوالا يبدل احقاني غنتمورت اميرا نجدو ديف كدا كاينك ساعه الى كري ان رابور دو فورس فير ان شونجمون دو سيستيم إميرن وإذا كي كنت عند سارتيث لشيف دو بارتي بوليتيك لي بيرسوناليتي بوليتيك كيري كيري Ils voulaient surfer sur la vague du RAC. Ils n'ont pas pu concrétiser le rapport de force créé en faveur du changement du système. À ce guinéen, le rapport de force qui a été créé, il y aura la fin. Il aura une autre stratégie politique, une autre feuille de route. Maintenant, il aura des systèmes, où il y a aussi des discours politiques, où il y a aussi des discours destinés à la consommation. ويجينيك سوالناك كي مازال هضرناك ذويذاك يخدم كان البوبوليزم يقيمن وساعينا راه اون اوفر بوليتيك سيريوز اي سانسير اتيتكن يتمورثنا غير كتتكن يويدوذ ساكي اون شغل طارق سي تخي كليغ انا تقرر نفك استخسيها كي جوستومون ينفكاو لنا غني اظن زار شادينين شو قبل كان وندينا ميم ثلاثين رئيس الجمهوريه كيقارن عبد المجيد تبون يستقبل السيد عبد العالي حسني رئيس حركه مجتمع مع السلم بطلب من هذا الأخير أثني أرنيس تقبل ذا غنساقي وقلنا حركة مجتمع النحمس نحمس زيش عبد العالي حساني يتسمع ساقي كان أثني يستقبل سيني كذلك معنا أرزق ما مارتك يتروحون لك يجي ضغيث مس تبون يبقى قارن ذاك يجي بطلب منه يعني ذاك يفارق ظلمنا كنا ماضي الزر سيدنا تبون ألا الويزا حنون ودننا ذاك يجي الويزا حنون استقبلت يعني غصح ذا انتشينا نروح شو يعني ثاك شو المعنى يعني اول اجي كان Voilà, Guinness, par exemple, c'est une façon de valoriser la fonction du président de la République. C'est une fonction que c'est la société civile, les partis politiques ont besoin du président. Il a demandé le président à Thouali. Mais Yagimarak, c'est un discours, Yagimarak, destiné à la consommation populaire, parce que ce n'est pas comme ça que ça s'est passé. C'est que les partis guinéens, c'est des partis qui servent le pouvoir. Ils n'ont jamais été dans l'opposition. Ils ont toujours été postulés par le régime pour légitimer sa politique. Nous avons en contrepartie, ils reçoivent des privilèges, le sénateur ou le député, ils peuvent se permettre des postes très importants au sein de l'institution de l'État, on a des prêts bancaires, ما إلا كاكي ما إلا يعني ذنهن ديشقان أسكو ذا الصح الدولة ياكو الدولة كمان الدولة تحواج يعني شفرني وكلا تلدي النار السرثين غنر انتغامسة C'est-à-dire, non, c'est de la haute hauteur, ils connaissent les gens, il y a eu volonté pour réouvrir une autre chose politique, ils l'auront déjà fait à Chalé-Guinée, mais c'est une forme de préparation de la campagne électorale. Ça veut dire que les partis politiques sont en cas de
elles veulent donner l'initiative à certains partis politiques et aux classes sénégalaises, parce qu'il y a actuellement des partis politiques qui demandent l'ouverture politique depuis longtemps, tels que le RCD par exemple, tels que le MDS. Il y a personnalité d'un politique qui milite pour l'ouverture politique pendant l'ouverture politique pour le changement de régime pendant longtemps. Donc les sénégalais, هذاك الانيشيتيف يو غينيان تفكن يو غينيان كوم كواز كاكينيان سيتادير سيتانو سي نو كي اون دوموندي على او بريزيدون دو لا ريبوبليك دوفرير الانيشيتيف دوفرير لو شون بوليتيك اي نوزا نوزا اكسي لو اكسبتي نوتر اودينس دونك سي كوم سا سي بوسي سي غراس ا نو كو لو شون بوليتيك دوفير سا فير بور لور دوني ان تي بو سيتان كريديبيليتي ا سي بارتي ا سي فو بارتي دون سي لي بارتي دو لاليونس مي نا اينتي غينيان. C'est-à-dire, c'est une manœuvre du régime où ils sont là pour répondre à des manœuvres, pour répondre à des sollicitations du pouvoir. Le pouvoir leur a demandé blé, a demandé une étoile. Le président, donc le président Inesen hier, voilà, donc nous avons d'Oralen, une certaine ouverture médiatique. Et peut, ces partis peuvent participer à des débats peuvent là, les chaînes de télévision couvrir leur rôle. Est-ce que nous avons dit qu'il y a un peu de temps, il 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 y a un peu de temps. قلنا ذي الأوبوزيسيون اللي قادم الجماعة أنت تأخذ من تا يعني يون بونيان ولا ذنو اثنين ترى ماذا قرأت روجا قلنا لك تقول اللي بارتي قلنا لحكم بارك تقول الشنجمو يثمرت صدك قلنا أنسيك لسوسيتي تساوينا را الشنجمو دي راح دي لاسوسيتي سيفيل دي راح دي لاسوسيتي الجيريان دي اللي بارتي بوليتيك دي الأوبوزيسيون لا فري كلاس بوليتيك لا كلاس بوليتيك يحمل أنت مورت نحمل التمور تقلد لبوزيسيون كيفغانا تبدل لك قس عن ليسبوار دو كونستيروير اون الجيري ديموكراتيك اون الجيري ديموكراتيك تلقيني تورا تنلحكم اكتوالمون الى ريبريم الى ريبريم اثني ذاك سويفي اون جوستيس بار بار سويفي لا ماجوريتي ديك سنة اون جوستيس لان ويدي ديك سنة تسعة دان الحبس c'est des partis qui ne seront pas invités à des chaînes de télévision. Voilà, reste l'ouverture médiatique. Je pense que c'est à la société algérienne de s'organiser, aux partis politiques de l'opposition de s'organiser, de trouver des moyens. Comment faire face à cette répression? À cette répression, il y a un changement. Mais croire que. C'est avec ces élections à Guéret de 2019, non, avec les partis politiques comme le Moustakbel, Hamas, les partis de l'Alliance Sismer, le changement, c'est impossible. L'Alliance, parce que ce n'est pas leur objectif. Leur objectif, c'est de faire durer ce régime et de profiter encore davantage des privilèges de ce régime. Par contre, oui, l'opposition algérienne avec le peuple, elles doivent s'organiser autrement. هناك اختلاف جوهري يتمثل في مواصلة السلطة بتسيير الشأن العام بصفة أحادية دون إشراك المجتمع أو ممثليه. هناك اختلاف جوهري والمتمثل في مواصلة السلطة في تغييب الأحزاب السياسية أو كل الأطروحات التي لا تتناسق أو لا تتناسب مع طرحها أو مع تسييرها للشأن العام. نحن نعتقد بأن الديمقراطية جوهر الخلاف سوف نعود لهذه النقطة وأكدنا عليه خلال هذا الاستقبال بأن الديمقراطية بس خلاف شعيدي وقد يوسف أو شيش الوطنية دونك سنكون مش اللحون تثيري زري ودي ثمورتنا الجزائر ما إلا وسعنا لتصريح وتسوينا لها شفرن دي بلاتونسن لويزا حنون وما ينقيت إنك ذاين البوادر الانفتاح ثاين فذنتد كم دابي خلاف أكن يعني شنو النظام جيم وذا بوعيني أثنى بذن يعني زريع الموعد السياسي يعني يوسف أوشيش البرومير سيكريتير ناسيونال دو اف اف اس إلى انسيستي إن ند بليك
الخلاف يقلان انتر وجهة النظر يعني دو اف اف اس اي وجهة النظر النظام النظام الى بارلي تغييب المعارضة وتغييب كل يعني الرأي الآخر من الممارسة السياسية. Ça c'est clair. Ça c'est pour moi c'est très clair. C'est très clair. Je partage. Aïni Dinan maintenant tout à l'heure Tarek. Je suis entièrement d'accord avec lui. Et ça fait pas mal d'émissions. Anidan, j'insiste sur le fait que Anidan Mayen, Aïni Dinan en 2019. قبل يعني تنطلق ثورة فبراير قبل نيغد بليك لا ديرنيير ميسيون المغربية أباري نيغد بليك لا شيء ينتظر ويرجى من هذا النظام. الحل سيأتي من الشارع. مي شوي ديزولي جو غريت الشارع يفقد الفرصة يفقد ان رابور دو فورس. اون فيكو نزرع نعاش يعني بوندون بريسك دوزون الشعب يخدم المجهوديس ولكن on n'a pas été la classe politique et les personnalités politiques يعني pour moi شرن ويداك qui ont refusé l'organisation du Hirak à l'époque ont une part de responsabilité. Donc j'en passe. Maintenant il n'est pas trop tard. Il n'est pas trop tard pour moi. Mais elle n'a 10 شهور انت فرانين ترني ذا ماي باش نغير. مي لا كنس لي توت الوغ الا وجهه النظر وداك يدي قارن ونزميرا راه غنخدم كونفيونس يودا بوايني ونزميرا راه غنشارك يتفرانين. دونك جو لوغ بوز اون كيستيون سامبل. مي لا زمير مرا تروح مع تفرانين مي لا زمير مرا يعني تنظل ما تروح مع تفرانين امش انيتد امش تبغي تغير من النظام يكتمورث. موا جو ريست بيرسوادي كو الحل la solution elle doit venir de toute cette classe politique qui s'oppose au pouvoir, de toutes ces personnalités politiques qui s'opposent au pouvoir, de tout ça qui veulent un état de droit, un état démocratique social cimenté par les droits individuels et collectifs. Donc il faut aller vers la création d'un pôle جبهة داخلية للمعارضة جبهة داخلية للمعارضة يعني اللي باش نوقفوا ان نحبس تخنا الناس النظاميين فرانين يدي في الدول. دونك بور موا سي اون فو فير دو لا بوليتيك il est temps aujourd'hui de se voir, il est temps de se rassembler. La constitution le permet, même quitte à faire un rapport de force. Pourquoi ne pas se réunir? Pourquoi ne pas s'entendre sur un minimum, Est-ce que nous devons réunir justement à Masrada? C'est l'occasion. Ah, parce que tu même chez Vernix, un agrément, même l'URCD, c'est général d'une jumeau à Knessia. Non, c'est pas normal. Oui, c'est pas normal. Mais là, pour moi, c'est un argument qui devrait nous pousser le RCD et d'autres à se réunir blam zien nidam. On parle pourquoi, par exemple, durant le Thawra pendant 2 ans, nous aurons des tables rondes sur Internet, etc. Donc il faut commencer. Il faut commencer par des mesures dans ce sens-là, et d'imposer une réunion de toute l'opposition algérienne. La constitution d'un bloc idéologique et non clanique, des personnalités politiques, des véritables personnalités opposantes, des véritables partis politiques opposants, et là, on a une femme de l'exercice de tout le monde, si on a le temps du leadership, le leadership, c'est un ensemble de personnes, c'est un groupe de personnes, donc il a un populisme, un roi, un doux, l'idéologie. Je ne sais pas si tu as dit que le populisme est
باش كاش تخسيكم هذا شو يعني اسكو الناس قيدي ليدر ناوي قادك خدمه تسريتي تمور خدم كان البوبوليزم ولا شي ثندوانير نغامش يعني نغدي شافر الناس قصداد نغدا شو الساعة تصي سافان نتصي كبار التسافي مدى نطف للموفمون بوبولار 2019 واذا شي دي قارن بليك الى شاب شاب اي الدين امثاله الحر الى قنزار دو بارلمون اشحال لي كولونيزاسيون اشحال الجيرات ديالنا شحال الطراضي ديالنا دي دونيت هي الطراضي ماراي يتغيم ام هي كفو يكفو سور دي نيغوسياسيون اطابل ما قيمت تسنات موراني بور نيغوسي لو دروا لو تو ديتيرميناسيون بيان لانديبوندونس دو سي بي اسجيني مانوغا على على 19/2020 ولا هي سوالين بور لا مون ستركتوراسيون دو حراك وبيان دو سو غران موفمون مونديال وغيني قارن سي دو فيريتابل بوبوليزم سي تو سي تان فيريتابل ديني بوبولار داك الخيط كي اللي خنا فيه مزيان ولاش ولاش موفمون يقلحون بلا لا ستركتوراسيون يقلحون بلا قارو ان جروب دو بيرسون وغيني قارن بوبوليزم مازال بوبوليزم جاتس كميل نساقيه ويجيك سوالا بليك مازال يقول شونج الى ايوا كنا نروح غير ناشو الى لو شونجمون دي سيستم اون بي يالي فيغ شونجمون دي سيستم اسكو اسكو طريقه اسكو طريقه طريقه اسكو الى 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 يعني وين قال انا كي قد الصح الساعه ما كي ديسيني وكنت جماعه مي وكنت ملي انت لي فورسا كين غاله ريالمون يعني مزوره انت مزوره الى قد ميني اي فوا تاع سانسير توجور افيك نو سميس افيك نو مامي فوا تاع كوراك افيك نو مام على سبوسان ولا شكافان كيف كان اون فيريتابل اوفر بوليتيك على سبوسان بيرسون نا فورمولي اون فيريتابل اوفر بوليتيك يا روي قال الى كنا حارب الدرن الى قد نفكي نو فار بوليتيك قد نفكي ان بروجي انواني ام كريم لو في دراغيزمر ادي لي وشافار ويجي تصدر ما كاينيا يشافار انا قاعد فيك اون فار بوليتيك ازمر الشعب اجدود va épouser cette offre politique avec deux idées. Vianara Sebusen, le pouvoir en place de faire une véritable initiative politique sincère et correcte dans l'Izmer. Et vous avez deux idées, ça c'est la confiance. Oui, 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 le pouvoir pour y خدم شما le يتفرنقين تساتيد ils n'ont pas été à la hauteur de ce grand mouvement populaire à formuler une offre politique assatoura dachi di bouflana nachi di bofri personnalité politique qui sont crédibles mazal satchi wahin di crédibilité adkhamt une véritable offre politique hadi un projet politique izna tariqa braik yaatik sah hamid lidha yedna arzqi ma marta wala ngaro arghorchi arzqi ma marta amshi an depassiyak yani imna yawnaqi le populisme qui est des cars tariq le populisme c'est autre chose c'est une actuellement on n'est pas dans cette étape du populisme actuellement on est dans un régime autoritaire يحكم الدراع يحكم لا مانيبيولاسيون اي نتر لا بوبولاسيون دونك اي لي تونتورا ا لوبوزيسيون فورس دو لوبوزيسيون ريال جو بارل دو لوبوزيسيون ريال دو سونير اوتور دون طابل دوك لانسوراسيون ان بروجي et des moyens pour comment faire sortir ce pays, comment faire changer en quelque sorte le pouvoir à gagner comme ce soir de l'Ouattal, de l'objectif de la société algérienne. Après le populisme, c'est on peut parler du populisme de, à un moment donné, il y a le pouvoir, il y a le FLN qui a joué au populisme, ça c'est autre chose, c'est un autre terme, merci bien. Après, je comprends un petit peu que certains partis politiques ont le populisme. Probablement, oui, probablement, il y a un certain degré et la raison. Mais je pense que ce n'est pas ça l'essentiel, c'est de réunir, c'est que les forces de l'opposition, c'est pas facile. Je sais que c'est pas facile parce que ils subissent une forte répression du pouvoir. Et le peuple algérien doit prendre ses responsabilités. Merci. Mon dernier mot. Il est temps aujourd'hui. Il est temps aujourd'hui que les forces démocratiques d'opposition du pays
doivent, il est temps de se réunir, il est temps de s'imposer aujourd'hui. Il est temps de s'imposer pour créer un pôle qui nous rassemble, qui rassemble sur, de, sur des points qui sont clairs. Chabif, Kedde, Inned, Chouibra. Donc, il est temps de se rassembler, de s'imposer politiquement et d'aller vers une solution politique. تنمرت ما تخلف شعيدي أعطيك صحة مثل رضي ذنك تنمرت طريق برايك تنمرت ورزقي ممارت فنمثيكم ويوكد يقيم ذنك لنا متسورة ودنا أعطيكم صحة أدمي لزك إن شاء الله قيمة دنها.